هي اسان جون امڙيون ڀيڻيون آهن جيڪي دانهيون ڪري رهيون آهن ته اسان کي ٻاهر ڪڍو. هينئر اسان هاء اسڪول کان وڃي رهيا آهيون. اندر اندر گيٽ تي اندر ماين تي هلڻو پوندو اندر. اندر سائين ٽيم وڏو لڳي ويندي هليا هلو بس سڌو هليا هلو سڌو سائين هنن کي ٽيم به ڪونهي هي ٽيم به ايترو هي هاء اسڪول آهي سائين. اهو گورنمينٽ هاء اسڪول هي توهان کي ڏسيون پيا. جتي هينئر اتي 12 فوٽ پاڻي آهي هتي. 12 فوٽ پاڻي ۾ به ۽ ماڻهو جيڪي سو وڏي تعداد ۾ هتي ڦاٿل آهن سو توهان کي خيرپور ناٿن شاهه جي هي گلي ڏسون پيا زرعي ترقياتي بئنڪ جي طرفان زرعي ترقياتي بئنڪ جي گلي مان هي توهان کي خيرپور ناٿن شاهه کان اپڊيٽ ڏيون پيا. سو هي ماڻهو توهان کي ڏسون پيا ڪجهه پنهنجي پولن تي ٿنڀن تي چڙهي بابا ڇا مسئلو آ پاڻي کپي ماني پاڻي 11,000 بجلي جي تارن تي چڙهيا پيا آهن ۽ پاڻي جون دايون ڪري رهيا آهن. ڇا کپي؟ هي چار چور هنن رات ڀڄايا جيڪو هنن جو چوڻ آهي هي توهان کي واوڊا واوڊا جي ان آفيس کان جيڪو پاڻي ڏسون پيا ته هي ڏسو واوڊا آفيس تقريبن 20 کان 21 فٽ پاڻي ٿيندو جيڪو اسان اڳتي وڃون پيا خيرپور ناٿن شاهه جي هي ٻوڏ جا مناظر توهان کي ڏسيون پيا سو توهان هي ٻوڏ جا مناظر ڏسو. هي صورتحال کان آگاهه ڪندا ٿا هلون ته. سلام عليڪم خير آ خوشي مان هتي آهيان هوڏي ڪونه ٿو وڃان ڪاليج کان ٿو موٽان ها ها. هي توهان کي شهر جي پيا ته هي شهر ۾ هي اسان ڊگري ڪاليج جي طرف روان هون روان دوان هيون سو هينئر توهان کي پاڻي جا مناظر ڏسيون پيا ته پاڻي وڏي تعداد ۾ شهر ۾ داخل آ ادا موٽر هلائي ته هلندا هلون نه ادا هليا هلو نه بس هاڻي توهان موٽر هلايو نه ڀا بابا هليو هل باء پاس کان ڦري اينداسين هيڏي ڪاڏي موٽنداسين هتان ئي هيئن ڦري اينداسين نه ميرسن چوڪ کان ماري ڇڏي يار الائي قسم هلائيس بابا سائين هو باء پاس کان هلي ميرسن چوڪ کان ڦري ٿا اچون نه او هي آ بابا هي آ يار تون هل ته صحيح سائين مقام دڪام سڀ اهي جيڪي سو پاڻي جي لپيٽ ۾ آهن. تان ديوارون نٿيون لڀن سائين ڪاليج سائين هي توهان کي ڊگري ڪاليج جو توهان کي اپڊيٽ ڏيون پيا ته ڊگري ڪاليج جي با جي. سائين اهي ڪراين وارا پڻ سڏ ٿا ڪن اسان کي غريبن کي اسين به ڪڍون ٿا ها ٻيا ڪير به ڪونه ٿا ڪڍن سائين اسين اهي ڪيون پيا ماڻهو. سائين توهان ڪيئن ٿا سمجهو هن صورت حال کي ته پاڻي وڏو آ نه هي توهان کي ماڻهو ته هي ماڻهو اسان کي سڏ ڪن هي ڏسو هي ماڻهو سڏ پيا ڪن هي. ٺاهي رهيا آهن ڊيم جو صورت اختيار ڪري چڪو آهي هي پاڻي ڊيم ٿي چڪو آهي. اهو تان رکو اهو رکو تان هي تان کي اسان ڏسيندا هلون ته ڊگري ڪاليج ۽ انهي سان گڏ گورنمينٽ گرلس ڪاليج ڪين شام سو هي پاڻي ڏسو سائين تان ويهو سائين ويهو سائين سائين تان ويهو انهي کي هيٺ ڪري تان ويهو مهرباني ڪيو. آڏو نه ڪر سائين سڌو ڪر. بس هي باء پاس ڊگري ڪاليج تان سو هي. ڊگري ڪاليج جا توهان کي مناظر ڏسيون پيا. ڊگري ڪاليج سان گڏو گڏ هي جيڪي به ايرياز آهن اهي به توهان کي اپڊيٽ ڏيون پيا. هي توهان کي ڊگري ڪاليج جا مناظر ڏسيون پيا ته ڪيترو پاڻي آهي ڪي ڀتون ظاهر ئي ڪونه ٿيون ٿين. سو هي توهان کي ڊگري ڪاليج ڏسيون پيا ته ڪٿي پاسو پاڻي پاڻي نظر ٿو اچي ۽ ڀتون ته جيڪي ڀت واريون ظاهر ئي ڪونه ٿيون ٿين. سو ڊگري ڪاليج سان گڏ هي شال آ جيڪو شال پاڻي جي گهيري ۾ آ ۽ پاڻي ۾ مڪمل ٻڏي چڪو. سو هڪ گڏهه آ جيڪو جانورن جا اسان تي حق. هي گڏهه ڦاٿل آ هينئر تائين ريسڪيو نه ٿيو آ هي گڏهه پاڻي ۾ ڦاٿل آ اسان کي احساس آ جي هي جانورن جا جيڪي ويٽنري وارا آهن انهن جي جيڪا مالڪي نٿا ڪن ته اهي اسان کي ريسڪيو ڏين ته اسان انهن کي ڪڍون ٻاهر انسان به ڦاٿل آهن پر جانور به ڦاٿل آهن سو مان توهان کي اپڊيٽ ڏيان پيو ته هيڏي ڪافي جانور به ڦاٿل آهن سو هي توهان کي خيرپور ناٿن شاهه جا مناظر ڏسيون پيا جيڪي عبدالرشيد ويس وڪيل هاء ڪورٽ شهزاد پنهور اسان اتان باء پاس پهتا آهيون جتي توهان کي ٻڌايون پيا ته هي پاڻي جا مناظر ڏسو جيڪو اسان جو شهر شهيدن جو شهر آ شهيدن جي شهر سان هيڏو ناحق ۽ هيڏو ظلم ڪيو ويو آهي ۽ ان سان گڏو گڏ توهان کي اهو به ٻڌائيندا هلون ته خيرپور ناٿن شاهه جا هي توهان کي مناظر ڏسيون پيا ته خيرپور ناٿن شاهه جي هي حالت آ هي پوزيشن آ مڪمل خيرپور ناٿن شاهه پاڻي جي گهيري ۾ آ. هي اسان جي سنڌ پريس ڪلب خيرپور ناٿن شاهه جو هڪ صحافي آ گل حسن ميراڻي جنهن جي هي شاپ تان هي اسان جو گذر آ گل حسن ميراڻي جنهن جو جيڪو اسان توهان کي اپڊيٽ ڏيون پيا ته هي توهان کي گل حسن ميراڻي جي هن دڪان کان وڃون پيا شهيدن جو شهر ۽ ڪيڏو ظلم هي توهان کي ڪورائي هوٽل هي ڪورائي هوٽل کان اسان پهتا آهيون هي ڪورائي هوٽل کان پهتا آهيون ڪورائي هوٽل کان باء پاس کان پهتا آهيون جتي توهان پاڻي جا مناظر ڏسو ته هي پاڻي ڪيڏو نه وڏو پاڻي آهي بابا ڪني پاڻي ۾ هٿ نه هڻو ۽ هي خيرپور ناٿن شاهه. سائين ٻيڙي ڦيرايون نه ته هي وري اسان جي وار کڻي ايندا هليا وري اتي ماڻهو هوندا اسان ته ڪجهه ڪمايو ئي ڪونه. هلون ٿا بابا هلون ٿا. ڦيرايو ڦيرايو ڦيرايو. ٿورو اڳتي هل ته هن سان ٽچ ڪري پوء هي موٽون نه. سائين بس هاڻ هو ٻيڙيون هو به ڀرجي ويون هي به ڀرجي ويون ڀلا هڪڙي ڪو کڻي ڀڄون ڀلا ڪڏهن ڀلو. موٽايو ملڪ ملي لڳو پيو آ. ملڪ سائين يڪو ٻڏل اسين پاڻ الاء ڇا هلايون پيا نه هتان the نڪرندو ته سڄو هي ماڻهو جيڪي اسان ڪڍيا اٿئون وڏا ڪڍيا اٿئون. وڏو ملڪ ٻڏل هي چوڌاري.